هي به مون کي هاڻي موڊ ٺاهڻ ڏي. اهو ڪوڙ آ ڪوڙ آ. ڀاڄائي تون ڇا پئي چوين؟ ڀاڄائي ته ماء جي برابر هوندي آهي، تون ته صفا منحوس نڪتي آهين. چڱا سچ چوندا آهن ته عورت اها بدڪار جيڪا شيطان جو ٻيو روپ هوندي آهي. رليڪس. بس آغا. ڪوڙ آ ڪوڙ آ ڪوڙ آ ڪوڙ آ. ڀاڄائي اهو تون ڇا پئي چوين؟ ڀاڄائي ته ماء جي برابر هوندي آهي پر تون ته هڪ منحوس نڪتي آهين. چڱا سچ چوندا آهن ته عورت شيطان جو ٻيو روپ آهي، ٻيو روپ آهي. ڀاء تون ته منهنجي ڳالهه سمجهه، خدا جي واسطي تون ته منهنجي ڳالهه سمجهه ڀاء، تون ته منهنجي ابي ڄايو آهين، ڇا تو منهنجي ماء جي ٿڃ ناهي پيتي جو تون مون کي سمجهي نٿو سمجهين؟ اهو مون تي ڀاڄائي الزام هنيو آهي. نه هي چيو نه خدا جا تون ته ڳالهه سمجهه، مان ائين ڪڏهن به نٿو ڪري سگهان. اهو ڀاڄائي مون تي الزام ٿي هڻي. اهو چئو مان ائين ڪڏهن به غلط ڪم نٿو ڪري سگهان. مان اهو ڪڏهن به غلط ڪم نٿو ڪري سگهان. نه ڀاء نه. اگر جيڪڏهن توکي ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته پوء هلاء گولي، هلاء، هلاء گولي، ٺار، اندر جي باهه ٺار، مان چوان ٿو هلاء، هلاء گولي ڀاء هلاء. بس يار جيڪڏهن تون مون کي ڀاء تي اعتبار ناهي ته پوء هلاء گولي اهو ڪٽي ويندو هلاء ٿي ويو بس اهو ڪنٽينيو ٿي ويو ها بس بشير جا هنن جا سٽ وٺو ٻنهي اکين جا گولين جا اکين جا. هن ڊائلاگ پڙھ ٿو انسرٽ جي بشير جا پڙھ ڊائلاگ نہیں میں.